جی منی راج و قوم ءِ میر و منگہیں بچ و مہروان و غمواریں مات و گہار و مئے چک و اولاداں۔ من أعطاه الله شيئا من غير مسألة ولا إشراف نفس، وفي أموالهم حق للسائل والمحروم۔ اے بنگپیں مئے شمئے مرچی دیوان ءِ اے مبارکیں درسانی۔ گوستگیں بابانی تہا ما شما دیست ات پنڈگ و لوٹگ ءِ محنت و جہد و کوشش ءِ سکین و ترغیب۔ اے باب و اے بنگپ چہ آیاں کمکے جتا و گستا انت۔ اے بنگپ ءِ تہا اے خبر ءِ سرا گپ بی کہ کسے ءَ را اللہ ءَ چیزے دات، بغیر چہ اشی کہ آ یکے گورا بروت و پہ وازمندگی بلوٹیت یا دلمانگ بہ بی۔ اللہ چہ وتی غیبا دات۔ زاناں اللہ ندا ما شمارا ہر روچ؟ اے ہر روچی گپے۔ بلے برے نامی ہستی، برے دگہ ٹک و نشانی ہستی، ما چیزے بہا کو، ما ملازمتی اختیار کو، ما پوریاگری و مزدوری کو، پمشا اے چیز مارا رسے۔ و برے برے بغیر اے پیمیں درمیانی چیزے کارمرز کنگا۔ اشی شرط چی ہم گڑا؟ اے دیم ءِ روایت ءَ پیداگیں نو سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ ءِ سلوک ءِ آئی تہا بیان بی۔ و ہمدا قرآن کریم ءِ آیت ہم ہستیں گو کہ او مسلمان، تو اے چیزا بزان کہ وفی اموالہم حق، اے مالے کہ اللہ مسلمانانا داتا، اے مالے تہا یک حقے ہست پنڈوک و بیوسیں مردمانا۔